تربت ءَ زالبولانی میان استمانی روچ ءِ درگت ءَ پبلک لائبریری ءِ ملا فضل ہال ءَ جتا جتائیں دو مراگش برجم دارگ بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ دمگ تربت ءَ مکران ویلفیئر گل ءِ چیر دستی ءَ زالبولانی میان استمانی روچ ءِ درگت ءَ پبلک لائبریری ءَ مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءِ تہا گشتانک، نظم، شعر ءُ جنینانی حقانی بابت ءَ سرپدی دیگ بوت۔ مراگش ءِ مہمان ہاس تربت یونیورسٹی ءِ پروفیسر ڈاکٹر عبدالصبور بلوچ، اسسٹنٹ کمشنر خرم خالد ءُ چیف آفیسر شعیب ناصر ات۔ ءُ مراگش ءِ گڈی وھداں شریں کارکردگی پیش کنوکاں سرٹیفکیٹ دیگ بوت۔ مراگش ءِ گڈسرا زالبول ءُ مکران ویلفیئر گل ءِ کارمستر عبدالرؤف شہزاد ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ زالبولانی رائٹس، آئی ایجوکیشن، آئی ہیلتھ، کجام سیکٹر بی آنی وتی آنی رائٹس است، آنی شان بشانہ ما آنی گوما ہمراہیں، آن ما ہر وڑیں اسپیس دیگا مکران ویلفیئر ٹرسٹ تیار ہیں۔ بلے یک کہ سوچ پیداک بی، مطلب جنین ہم، ہما جنین کہ لوگا نشتگاں، آ کہ ایجوکیٹڈ ایں فیلڈانی توکا، آ و چونیا زانے کہ آنی حق حقوق چی ایں۔ اے ہما جنینانی واسطہ ہاں کہ گوشنت کہ پردہ پشتے، اے ہما جنین کہ لوگا نندوکاں۔ زالبولانی روچ ءِ درگت ءَ مرچی ایس پی او، کیچ سول سوسائٹی، آر ایس پی، رہنما ایف ای ءِ بندوبوج ءَ زالبولانی حقانی درگت ءَ ایس پی او ملا فاضل ہال ءَ مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءِ گڈسرا ہانی بلوچ، فاطمہ حاجی میار، پروفیسر غنی پرواز ءَ گوشت۔ جنینانی ءُ مردینانی حق حقوق فطری طور ءَ، بنیادی طور ءَ باید یک بہ باں۔ پرچہ کہ آنی صلاحیت، آنی لیاقت برابر اَنت۔ بلے قدیم زمانگ ءَ انچیں حالات پیدا بوتگاں کہ مردانہ دورے شروع بوتگ، پدرسری نظام ءُ مردین ءِ بالادستی شروع بوتگ، چمی واسطہ مرد جنین ءِ بازیں حق حقوقی جنگ بوتگ۔ آ وتی لوگ ءِ مردمان ءَ سمجھانیت، لوگ ءِ معاشرہ چینج کنت، نوں تبدیلی کیت۔ اے وڑی ءَ شما اشکا نندے گپ جنے، ایڈوائس دے یکے دومی ءَ را، اے وڑ ہچ نہ بیت۔ آئی را فیئر ءِ توکا شمار کنگ مہ بی، آئی را انکریج بدیا کہ واقعی you have to do it، تو آ چیز ءَ کنے، تو آ چیز ءَ بے، اے جنینانی حوصلہ افزائی ایں۔ جب تک مئے جنین قوم ءَ را، مئے بلوچ قوم ءَ را حوصلہ افزائی نہ رسی، آ بالکل دیما نیتیں۔ تچکی راستی کہ ہر راج ءُ ملک ءِ واسطہ زالبولانی مزنیں کردے۔ عکس کش بلال باری ءَ سرفراز شاہ، وش نیوز۔ نوکتریں حال احوالانی واسطہ لائک بکنت وش نیوز تربت بلوچستان فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز تربت بلوچستان یوٹیوب چینل ءَ ءُ پیسریگیں حال احوالاں چہ سرپدی ءِ واسطہ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔